کیچ ءِ دمگ مند ءَ مند سول سوسائٹی ءِ چیردستی ءَ یک دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا مند ءِ معتبر ءُ چاگردی راہشون ساڑی بوتگ انت۔ آہاں دیوان ءَ چہ گوشگ بوتگ کہ مند ءِ مستریں جیڑہ سیمسری جیڑہ انت۔ مند یک سیمسری دمگے۔ مند ءِ مردمانی لاپ گوں سیمسر ءَ بندوک انت۔ گڈسر ءَ سرکار ءَ چہ لوٹ کنگ بوتگ کہ مند ءِ سیمسر سرجم ءَ پچ کنگ بہ بیت تانکہ غریب ءُ بے روزگاریں مردم روزگار ءِ سر ءَ بہ بنت۔ دیوان ءِ گڈی بہر ءَ مند سول سوسائٹی ءِ کابینہ ءُ ایگزیکٹو باڈی ءِ جوڑ کنگ بوتگ۔ کابینہ ءِ کارمستر حاجی حنیف رند، نائب صدر میڈم رحیمہ جلال، جنرل سیکرٹری ثناء اللہ لاشاری، جوائنٹ سیکرٹری کیپٹن آدم شاہ، فنانس سیکرٹری حاجی فدا رند ءُ عبداللہ میر پریس سیکرٹری گچین کنگ بوتگ۔